अम्मा फ़अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लाहु यज्तबी इलैहि मन यशाअ व यहदी इलैहि मन युनीब सदक़ल्लाहु मौलाना अज़ीम। देमो ख़ुशी इज़्ज़तमनी उलमाए किराम और दे लगे मशरूने कशरूने यकीनन चे दे ख़ुशी खबर दो चे नन पदख करे कि हाँ दे हफ़िज़ोने दस्तरबंदी ज़ाहिर मगर खबरें देता कौन दा बेदगे हफ़िज़ोने या बेदगे लागे बेदगे कमाल बताए दादे परवरदिगार आलम खपला यवा फैसला दी चे पचार बुंदे आगा पल रहम करम बोलो आता परवरदिगार आलम दा तौफीक में तू दे अगे प्लाने मजरीना के परवरदिगार आलम दा शाय वचाई जे आगा पल बच्चों दे दीन दे कुरान दे ज़के दे कुरान हुआ पता बंदे उर्दू चे आगा प्लानिमा दे परवरदिगार आलम तेरा शुक्रिया करते चे परवरदिगार आलम मुतरदा तौफीक रुको चे मोद अखपल बचाई दे कुरान दे हिफज दे दगे दे पूरा वक़फ़ पर टूल नाज़ जो तो हक़ प्लानिमा दे परवरदिगार आलम शुक्रिया अदा करे दा कुरान पाक दा हक़ कलाम नहीं चिरे दगे को वजह से चिकना पन्ने दिए करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम सदा तोहफा मिलाई दे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मकाम बादस खुदा बुजुर्ग तो एक किस्म ससा एक पैगंबरा खुदा ने आने तो मकाम है ए दफ कुरान वजह से अदम मकाम तरसी दे दफ कुरान वजह से उलमा चिदागा कुरान ये मखबरा सिना के दे अल्फाज दे मानी दे तफसीर सरा महफूज को दे पैगंबर वारिस कर दा मकाम दा हरा कलाम दा जे हजरत उमर फारूक रज़ी अल्लाह ताला अन्हु रऊन एक सटा लश्कर में सरा पगड़ के अचानक वदारे जो वदारे आदे लश्कर चिकी मशरो आगा लगा वे तो वे चमीरुल मुमिनीन खैर खुदा दे सटा गरमाई मुसम कुल लश्कर वदारे दे गरब खुल करावल में वे तो वे खैर जाए वे तो वे दगा कीज इलाका चे लोग पताल देखते मोर अमाबुल्ला आरामे देखो बोले चार नरकम आमूलों में दगा सुबह कोरता बोलो प्लूर खिताब ज़वालो चेतों में पसारी के फंशने तदमरा नालायिका ये पूरा के मूल दे बोले चार नरकम यूं आवा वक्त और नम दागा वक्त चेता ही कुरान को बरकत सरा ज़अमीरुल मुमिनीन दा वक्त दा हरा कलाम दा चेते हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु उमर शुरा दे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम उमर उतला सुना युद पैगंबर दुनिया बंदे अबू बकर सिद्दीक दुनिया तो मकाम मुअज़्ज़मा को दे सारा मेरा इधर बदगिरतिया पैवा मुकाबले में हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु शाम तालुक दे तिजारत दे पूरा पर शाम के खूब वदी आगा खूब के दे अर्ज़ पर शाम के राहे ईसाई आलिम का बयान अब ईसाई आलिम दे तो चित्त दे कीम दिन गलाई
ورتاوي چې زه د مکې معظمین غلی یم ورتاوي چې څه شی کې تاجر تجارت ته پورې غلی یم د کینګ کون سره د تعلق دی ورتاوي چې د مکې قریش یم ورتاوي چې دا د توت خوب اعدام تعبیر دا دی يبعث الله نبي من قومك د توس په قوم کې مقام معظمات پروردگار عالم پیغمبر المبعوث اور رجیب تكون وزيره في حياته تو د ژوند کې د وزیر وي وخليفته بعد وفاته د مرګ نو ته د ورسته خلیفہ وي فأسرها أبو بكر من الكائنات كلها حضرت أبو بكر صديق تجكنا يأخذ وشو جهاد شأنه بجلس حتى يخبر بال باش خبر وزده نوشي شكرا حضرت أبو بكر صديق عمر وتقل شكرا لنبي الكريم صلى الله عليه وآله وسلم عمر سرشت ولا فقار إحراك عبادت دا القرآن ورته نبی علیہ السلام پتا توفا اقرا دا سورۃ النازلین پتا وخت ټول کتابونه منسوخ شو ټول دینونه منسوخ شو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق ته وویل چې ابو بکر زه خو پیغمبر یم په مو باندې خو وحی راغلی ډېره نږدې ملګرتیا یې وساتله ملګري ډېر حضور سره لګېږي نبی کریم صلی الله علیه وسلم حضرت ابوبکر صدیق ورته وویل چې دا د حضرت ابوبکر صدیق نبی کریم صلی الله علیه وسلم ورته وویل چې ابوبکر د دغه دلیل الرؤيا رأيت بالشام تو حقا خود لا يقول الشام كالجلال حضرت أبو بكر الصديق حروش جدال خود خمو هيجا تغلش يقينا جدا محبتي پروردگار عالم بالمود الذي خود الأول خبر دكرا حضرت أبو بكر الصديق انتهائي خشوش چې اسلام ته مضبوط شي عمر د نبی کریم صلی الله علیه وسلم اعوذ بالله د قتل په اراده باندې کورنا راوړي پروردگار عالم فیصله د ذبح کې کړی نبی علیہ السلام په خدمت کې حاضرې خبره او شام مختصر درته نبی علیہ السلام کې امینه کې چې کله راځي ولې د داسې د اخر په باندې ونی او داسې جټکې ورته وښ په ګندې شو چې دا د دماغ نه د غرور تکبر ختم شي ورته چې عمر تر کومه وخت پورې د جهالت کې تر خپل ژوندۍ تیروي ورته چې خدای پیغمبر دې دغه د قرآن کړه چې د خپلوي اختیار کړي کلمه یې صحابه کرام نبی کریم صلی الله علیه وسلم ناره تکبیر کې دمینه کې درېمي چې په دمره په جوش سره دا چې بیت الله شریف ته یې ورسېږي هغه عمر وحي فيه جبرائيل امين ورته استبشر اهل السماء باسلام عمر د اسلام په عمر باندې د عمر په اسلام باندې په اسمانونو کې فرشتي جشن مناوي خوشي مناوي چې عمر اسلام جبرائيل امين يا ايها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين ایک پیغمبر دے تو دے پر اللہ کا سینے دے تو دے پر ادا دے ایمان دے مدلری دا دے تو دے پر دا هغه کلام دی
چې د دغه کلام په باره سره په وجه سره ملا علی قاری رحمه الله آنی کی چې حضرت زازان رحمه الله خدای ډېر انتهایی خوش حضور کړل. عبدالله ابن مسعود رضی الله تعالی عنه ورته تردم چې کله دا اول بار ته غانې ویلې سوز حول صحابه عبدالله ابن مسعود رضی الله تعالی عنه خپل ځون سره وویل ما احسن هذا الصوت څومره انتهایی خوشاله یم خدای ورکړی کاش چې په دا باندې قرآن پاک تلاوت کړی. پروردگار عالم د زازان خلق جمع دي تماشبین پر جمع دي سیرې سره بدلې آئی دا وګه د خوش الله پاک رسول فورا بدلې غانې هغه سره دونه سوز ده باندې